هاڻي ڳالهه ٻڌ. جي وا. مان تنهنجي مٿان ڪيترا ٿورا ڪيا آهن. الائي ڪيترا گهڻا ٿي. ها هاڻي تنهنجو وقت آيو ٿي. جي سائين. هاڻي ڳالهه ٻڌ. جي وا. چوندا نه آهن دوست دوست جي ملڪيت هوندو آهي. بلڪل سائين بلڪل. ائين آهي ناهي. بلڪل اکين جو ٺار هوندو آهي دوست. ها ها. هاڻي منهنجو بس ٿورو هيترو معمولي ڪم آ تو ۾. هيترو؟ ها ها. ها. ها ها. جيئن چيندي اونئين ٿيندو. ها نه. ها تنهنجي لاء سر به قربان آ. ها بس جيڪو ڪو مسئلو ئي ناهي ٿورو ڪم آ هل ته جيڪو اهو ڪري ڏي بس مان کي ٻيو ڪو نه کپي منهنجي مٿان ٿورا نه ڪر تون. ٿورو آ نه. ها ٿورو ڪم آ بس. هل هل ڏيکار ڏسون ها ڪهڙو ڪم آ. هليا اچ. هليا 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 هليا. خيال آ خيال آ تڳاري نه لتاري. تڳاري پئي آ يار. يار الائي ڪيئن هاڻي ڳالهه ٻڌ. جي وا. هاڻي ڪم ايڏو وڏو ناهي. ها. ڳالهه سمجهندو ڪر. ها. ٿورو ڪم آ هي جيڪي سران نه اهي سر اندر ڪري رک جيڪو مطلب مزور نه آهن سڀاڻي جيڪو آ ته مزور مزور مان هٿ ڪري اچان پوء جيڪو آ ته سڀاڻي اها اوساري ڪرائڻي آ. هي سران؟ ها بس اهو ٿورو ڪم آ. هي سران ته الائي نه مون کان ڪيئن کڻي پيو يار. اري هوڏو چئي پيو ته ڀئي حڪم ڪر تنهنجي لاء سر قربان آ پار هيڪلو ڏيان هيئن ڪيان هاڻي جيڪو آ ته ڀئي. اها ڳالهه صحيح آ تنهنجا ٿورا آهن منهنجي مٿان جو مان ڳايان لاهي نه سگهان صرف ڳايان. نه نه ڳاء نه لاء لاء لاء. صرف ڳايان لاهي نه سگهان. نه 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 لاء لاء لاء. اي مون کان چڙهيل آهن يار اي مون کان نه کڻي ڇڏ پيون سران. مڙئي ڪوشش ڪر ڪوشش ڪر بابا. ۽ ڳالهه ٻڌ منهنجي. ها. وڌ 5 10 سرا مان کڻي سگهندو مان وڌيڪ نه اي ڪهڙي ڪهڙي سرا کڻندو. نه بابا اي سڄيون کڻيون ٿي ڪهڙي به حالت ۾ وري فائنل ڪر سڀاڻي جيڪو آ ته مزور ايندا. ۽ ڳالهه ٻڌ منهنجي. ها. هڪڙو ٻيو ڏسي آ پوء کڻي وٺون. ها اها ڳالهه ڪر اها ٻيهر ڳالهه ڪر. ها نه؟ ها ها. هڪڙو ٻيو ڏسي آ چئي مان کڻان ٿو. ٺيڪ آ ٺيڪ آ. آهستي آهستي. ها کڻ کڻ تون کڻ کڻ. هڪڙو ٻيو ڏسي اچجانء. ها ها. ڏسي آ ڏسي آ. ها. ڪئي وزن اٿن وڏو يار سرن ۾ ته. يار هن همراهه کي ته بيهاري هنيو مان کي لڳي ٿو اهي سرا پوريون نه ڪندو. هڪ ٻه ٻيو به هٿ ڪرڻو پوندو. ڏسان ڪوئي اچي ٿو يا نٿو اچي. اري ساجد ٿو اچي. ساجد. ها يار ڇا حال آ؟ خير ته آهي ڪاڏي آ ڪئي ٿي؟ يار وڃان ٿو گهر. اري اي ڇا کنيو ٿي؟ هي يار وڏي قيمتي شيء آ. قيمتي شيء؟ ها. پوء پرس ۾؟ قيمتي شيء آ نه ته پرس ۾ رکندم نه. يار ڳالهه ٻڌين قيمتي شيء ٿي ني پوء ائين اڪيلو نه نڪربو آ چريا سمجهندو ڪر هي ته ڏي مان کي مان کڻي هلائين. يار هي گهر آ بس مان وڃان ٿو تون تڪليف نه ڪر. سمجهندو ڪري ڳالهه سمجهندو ڪري دوست آهون يار آهون هڪ ٻئي ڏک جي سک جا ساٿي آهون سڀاڻي خدا نه خدا هيٺ مٿي ٿي وڃي دڳ دڳ چپي چپي تي ماڻهو جيڪو آهي نه بدمعاش خبر نه پوندي آهي ڪڏهن به اوچتو حملو ڪري سگهن ٿا مان کڻائي ٿو هلائين حڪم آهي تنهنجو ڀائر آهون. هاڻي ڪا ٽل ڪرڻي پوندي ملا کي بهاني سان گهرايان هتي فون ڪيانس نه ته ڦاسي ويندم مري ويندم صفا. هلو. جي. ملا ڪاٿي آ؟ مان تو ڪم سان نڪتل آ خير آ؟ يار هي دعوت آ هن جي ڪا پروانه اڪيڊمي آهي نه. ها ها. اتي پروانه جي دعوت آ فارغ آهين ته اچ پو. دعوت آ؟ ها وڏي دعوت ٿي هتي ٻاڪڙا ٿي گوشت ٿي مان چيان ٿو مال ئي مال ٿي. نه بابا. ها. اي اسان ملن جي ته الله ٻڌي. پوء اچين ٿو؟ پڄائين ٿو پڄائين ٿو. هل اچ اچ جلدي اچڻ ئي ڪر. ها. مان فون ڪئي ته مان اچي ٿو جڏهن ٻه ٽي سرا کڻي وٺان. دوست آهون ڀاء ڪو مسئلو ئي ناهي. ها نه نه هو ته حڪم آ تنهنجو. ها ڀائر آهون ڪا ها اهڙي ڪا ڳالهه ناهي. حقيقت آ ڀائري آ هونء ته هاڻي. ڪاٿي ٿي گهر؟ هي ئي آ نه سامهون گهر هي. هي گهر آ؟ ها هي گهر آ. ها هلي هي گهر آ ڳالهه ساڳي آ وٺ. صحيح آ. مهرباني قرب تنهنجا ڪڏهن به ڪو ڪم ڪار هجي حڪم ڪجان يار. ها ها سر حاضر آ تنهنجي لاء. ٺيڪ آ ٺيڪ آ ڀائر آهون ڀائر آهون اهڙي ڪا ڳالهه ناهي. نه نه حڪم ڪجانء آ ٺيڪ آ تون وڃ. ٺيڪ آ ٺيڪ آ مهرباني. ٺيڪ آ مهرباني. ٽيڪنالاجي ٽيڪنالاجي رڪو ذرا صبر ڪرو. وعليڪم سلام اچي وئين ملا. مان ته آيو آهيان هيڏي ته ملڪ ويراني لڳي پئي آ ڪاٿي آ ماني ڪهڙي خير آ ته ڇا آهي ته ڪجهه به ناهي هتي ته. يار دراصل مسئلو اهو آ پرهيز پرواني جا منهنجي مٿان ٿيلن ٿورا مون سان مليو رستي ۾ چي ٻه منٽ ڪم ٿي ٿورو بس اهي ڪري ڏي مون کي. آيو هتي وٺي مون کي سران اچي جيڪو آهي اندر ڍوئي ڏي. هاڻي وڃي مهرباني ڪر ڍوئي وٺونس ٻئي يار منهنجي مٿان ٿورو ڪر يار هي هٿ ٿو ٻڌائي. ماري ڇڏي يار. دوست آهي نه تون به دوست دوست ري ڪم ايندا آهن يار. سچ ٻڌائبو آهي يار ماري ڇڏي الائي ڪهڙي ڪم ۾ ڦاٿل هوندو. مان چيم بس ائين نه ايندي چيو مانء بس تڏهن مڙئي مهرباني ڪري يار دوست دوستن کي ڪم هل صحيح آهي صحيح آهي هل جلدي ڪر. هيلپ ڪر هيلپ ڪر ها کڻ. هلي آ، هلي آ مڙا، هلي آ. يار ٻڌائي ڪري. مانيون کائون ٿا، هلي آ. A few moments later. Sajid آيو ها يار، ڇا حال آ؟ خوش، ٻيو خير؟ يار ٻيو خير، حڪم ڪر. بس اوچتو ڪم ياد اچي ويو، بس جيڪو ڪم آ ٿورو تو ۾، پوء مهرباني ڪرين مون سان. ها حڪم آ، يار جي لاء سر قربان، اچ. پهاڙ ٽڪي ڏينداسين توکي، ها، ٿورو ڪم ته اري، ڪا اري. وڏي ڳالهه ٿوري آ. ٿورو ڪم آ، اهڙو ڪم ناهي. حڪم آ نه يار، ها. ٿورو جيڪو ڪم چئين. نه نه ڀائر آهون، اهڙي ڪا ڳالهه ناهي. ها نه نه حڪم آ، جهڙو ڪم چئين ڪندم. ها ها، ٿورو ڪم آ، ٿورا ٿورو ڪم. ٿيلن تنهنجا اسان جي مٿان يار. هلي آ، هلي آ، هلي آ. ميرا ڪيا فائده؟ اي رها نهين جاتا. ٻيو ڪم ناهي، بس هي جيڪي سراڻ، هي ٻه جي ڇوڪرا به ديوال. هن کي به گهرايو ٿو. ها گهرايو ٿي. ها، همت ڪري، همت ڪري. هڪڙو ڪم ڪر، تون گوريون ٺاهيندو وڃ. ها گوريون ٺاهيندو وڃ، بس جيڪو هي کڻندو ويندو. بس صحيح نه آ. بابا. منٽ ٿو ڪيان. ها ٺاهه ٺاهه ٺاهه. هي ڪير سران کڻندو ايڏيون ڇا؟ يار پوء مان هي ڪم ڪندو آهيان ڇا؟ توکي مان چيم ته ان جو مطلب آهي هي مان ايڏيون ڪير ڍوئيندو آهي؟ يار ڪهڙو طريقو آهي تنهنجو جيڪو آهي، مان تنهنجي مٿان ٿورو ڪيو، توکي سامان کڻائي هليم لکين رپين جو. پاڻ ضد ڪئي ته کڻا يار، ڪو مان ته توکي ايلاز ته نه ڪيو، هتي گهر هو منهنجو. يار وڏي ڳالهه ڪري چئي، احساس جهڙو ئي ناهي، هتي گهر هيو، تون پاڻ ڇا چيو قيمتي شيء آهي، سڀاڻي خدا رکو مان سون هوندو الائي زيور هوندو الائي پئسا هوندئي، مان پڇيومانء يا چيومانء، مون به اها ٿيلهي کڻي ڪري پنهنجي ذميواريء تي سڀاڻي خدا نخواسته ڪوئي اچي ها، ڪوئي ظالم اچي وڃي ها ته مون سان مقابلو ڪري ها نه، مون کي ڳچيء ۾ پئي ها نه، تو تي احسان ڪري مان هتان وري هوس تائين کڻائي هليو ته مانء اهو احسان نٿو ٿئي، ڇا چئي اتي در تي پڄي ڪري ته جيئن چئين تيئن ڪندم، ٿورا لفظ هلائيندم، هاڻي تون هير ٿو ٿئي کڻ. نه بابا هي ڪير سر کڻ، کڻ. يار. نه بابا ڇا؟ ڪير ڍوئيندو يار؟ ڍوئيندو ٿي بابا، اهو ڪهڙو طريقو آهي، ڍوئي هل. کڻ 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 کڻ، همت ڪر، همت ڪر. کڻ، اٿ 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 اٿ، همت ڪر، ها ڍوئو، ها آ آ آ آ، همت مردا، مدد خدا، علي مدد، علي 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 حيدر. ها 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 ها، کندا وڃ، کندا وڃ، کندا وڃ. ها ها ها، هي نوجوان ڪڏهن آندئي؟ نه گهرايو ته هلي لڳي. ها ها، ڀلو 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 ڪم. ٿورا ٿورا ٿيل منهنجي مٿان. ها ها، اوئي اوئي، ها ها، منٽ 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 منٽ، همت ساهه ڪڍي ڇڏدو. همت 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 همت. ڀڄڻ آيا ڪي پير ڪيا، ساهه ڪڍي ڇڏدو. هلي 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 هلي، هي هي، وٺ وٺ وٺ، بي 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 بي. تڙپ هي ايسي هي نا. ڀڄي ويو. بهت تيز هو رهيو هي. ڪاڏي ويندو ٻيهر؟ هو يار ته ڀڄي ويو. ڀڄي ويو. ها نڀاڳو ئي تو جيڪو چٽو اڇلي ڪري آ ڪئي. ماري ڇڏيائين يار جيڪو. هل تون همت ڪر يار، ٻيو ته ڪر، ٻيو ڪو ڏسي ٿو اچان وري. ها ٺيڪ آ. نه نه مان ڏسي ٿو اچان. ये सब दोगलापन है، मैं तेरा दोगलापना उतारता हूँ। भाई मुझे माफ कर दो। मेरे मुंह से निकल गई, क्या बताऊं। هلو جائي. نه نه، ڪنهن مهل مان اچان، جلدي اچان ٿو. ڇا ٿيو؟ ملا مان اچان ٿو يار، بس مسئلو ٿيو، مان اچان ٿو. ها ٿيو ڇا آهي؟ هي به ڀڄي ويو، ڀڄڻ کان به وريامن جا، مان به ڀڄي جان ڇڏايان.